مقرط جوك دستيم قصتي كري دراها جوك بردايا ام بساعتك زي فيديو تشيكم جوك بردايا فادا افقع دريم كرنا جيرا جزلقيان دستيم قصتي بس في قاسيل هي فياوي ما قمرة تفكيريا روج باش هرسي في الكومنت سؤال نقاس نوي فيديو اجو مطقة حريمة شنقو في قاسي ام بمي في يوم خو حاضر كيريا الهي فياوي ما جوك بردايا فادا افقع دريم خودي كرنا جيرا وهو اجي بانير تشيكم فيديو يعمل بيكتينها Geretçe. جيرت نزانيتشيا لا اجي نزان جيرتشيا Eigentlich habe ich schon mal. غزال ما هو تخي Nicht schön. حقا غزي جلكي توجن تشكي wir machen heute Kokoskekse. Also die sind ganz einfach, nur mit 4 Zutaten. Also unglaublich lecker. Tja, einfach. Deswegen bleibt dran. Genau. Mama sehen Preraha ame iro Hindistan ame biskawite Hindistan javizi chicken lo pastewa. تاني بشار مع زماتشيد بي خدي اشتري حتى بني المميزين ابدا بوشمان نابن ونهارنا دركي نحوجي وندستفالا جهرن ونبيما تشتب خورا نبيليا ابدا فيجا حتى ونشعفيخو متشو بالكن ونيوا تشيكن ودكاون فيجام هارنا متفخي تلفزيوني بمرينا اموت ودكام هارنا فيجا متفخي امدس بسكويتي خوك أصلا هاتنا متفخي دكافي جز مع زميخو جورا بيجم بيشي اسمع auf Deutsch. Ich habe meine Zutaten, ich habe ein Glas so Zucker, 4 Eiweiß, ne, ihr seht das. 5. 5, es war schwierig, 5 Eiweiß und bestimmt, also 4,5 Glas auch Kokosraspeln. Also nur wirklich 3 Zutaten und eine Prise Salz. Also eine بقى كويج أزخميدا. eine Prise. وجوار بيجم قد حك شكرا. سبيكا هيك بينجن. جو هيك ومظن بنشار بصن. أما ما يجبر جو هيك ما هناك ما يتنك تشوش كنك مظنا. جبر لهم بينج. سبيكا هيك وبشتنجي شار ونيف قد حجي وهندستان جريزي كبنيدا. ها أبن مع زميمة نتشتكي دينا والبقى وهم خوي بجك خوي. Also 3 Zutaten, mehr wirklich braucht ihr nicht. Genau, also ganz einfach und wirklich chicken. Ja, deswegen bleibt auch bitte dran bis zum Ende. So, jetzt erstmal Eiweiß. Macht die Kekse nach. Die schmecken wirklich super. Zucker. So, Peschi, Kanjlafchen. So, نب ماكينيجي نحوجيا هالو ذون تشكي وشكل بحالين حتى شكل قنش بحالي هالو ازي هم بريزي زالس so بريزي زالس شي مخسكي تمام ممكن نقول شكل حلها تمام تفيجد بعيني قدحها الشكل also dieselbe Glas von Zucker جوز الهند يعني هندستان جافيزي ياك Also ein Glas Kokosraspel. Jetzt noch eins. تقدحنا بيشي Paar Sekunden später. Ich schenke die Kopek. Also 4 Gläser und 2 Esslöffel jetzt sind an Kokosraspeln drin. Genau, für 5 Eiweiß. Für 5 Eiweiß. Mit Tam Char قدح بيع شكل ودك في جي خوارني جوز الهند يعني كوكوس نص هندستان جافيزي مخصنا Genauso. بينج سبيكادا ونبينن تشقا خوش هالو ونشكل دنوا هسانينا هذا ما يكيش بيلوافا هالو نراجني دا ما يزينا فيغا هيك خرانا بالنطرسهن هالو بيشي بقنا جلوك هالو الشكل بدنيدا تستيخوا هالو هنا تشقا خوش تشيل Und dann kommen die einfach gleich in den Backofen. einfach هيك دبن تشتك نابن ونخنا فرنيدا وازي جوارا بيجم تشقاسي فرنيدا جيب مينن va بسكويتا مطلقة تشيكن قالك يخش زارو Macht die bitte nach.
جدوغم قنيارة جزا ولو مهو هري دركي مهو ندست مهو نقهي تشتي جران تشيكي أف هسانينا هالو أصو مزوبوتاميا سلافوريس اشترى بجنا تو خانا دايكام ناي والله تجي أف تعريف تشيكر بو دستي تساقبي وخزيا مبتا تفوترافي وادا بانا داني بانا سر قباق فيديو يا أخوة جبرقو فوترافي أخويا نتكر ودستي تجي ساقبي ساعات خوش وأجي تشيكم هاون بينن إن شاء الله هم تعريفام جي بعجبينن وكم قوتي هما وكب قاي هرسي الهوا خويج بخنا ناردا تمام هافتام جوي تعريفي تبسينة قدرت كذي عون بين ما يخلص تمام دا فيجا امين هاما فرناخو سنجران ديا صرصدو حفتي امي ازي ما يزين مقناو كاتش قاسي تيدمان Also wir haben jetzt den Ofen vorgeheizt auf 250 Grad Ober-Unterhitze. Und wir sind Hakenkem. Ich mache jetzt auf 170 Grad. Okay. Jetzt. Und dann gucke ich ungefähr so eine Viertelstunde oder so. Ja. 15 bis 20 Minuten. Achso, und Eigelb benutze ich das auch. Also Vana Avejo, Moajizek Machuaren Nada. Schmeiß sie nicht weg. Und tamam, da kann ich am Tapsinache benen, und sie war den Messer. Einfach, هيك ميك تشتغلنا ما لازمة. أمي خنا فرميدنا. Also nicht ما قرصكي خصنا فرميدا. Also wir haben unsere Kekse im Backofen jetzt und dann gucke ich war فيديوهنا خوش ما يزينن راستي فيديوهنا بري قالكي مخارني خوش تشي كرنا قداز نو فيديو خد ما يزين حتى نهام لوانا ما يزانبو بينن شقا أفخارنا كسيروف بيجنا بيناكي قالكي خارنا كخوشا هنجي ناني مشروطي قلتي بيراتهم مبناني على باتشي راستي خوش تشي لغالو باشن ما يهبو نريك ودي جارك لازم ناني ما تفرني ده شوطي ما ناني على باقويتي احنا تفسكار دي شفرة لكن هنا كوشلو يك شخص بلولو شخص ومجيكار شخص اما اسفازم يلولو افقرار بيني ما تخشي بخدي ليه متشويدا وزيما يلوجي وقانشي كدانا جوكي خختي كودا يا ربي نهدان وهواسا شنقا أفجوكانينا في رحيم اسطانديا فاجوكارا أني كامجا نبينا نشوش كتشيري بسكين بين هالو تشيبون حياة تشيبون مي بنيواجي تماما ما تبيبتشكي سار ببن. Die müssen jetzt ein bisschen abkühlen, also sie waren so 20, 30 Minuten jetzt im Ofen. حتى ونكارن هالو بشكلك يشخرت بنيوات شوكولاتكن رخكيوات شوكولاتكن يعني وندلي خونا يدون شلو تشيكن man kann so runter auch Schokolade auch machen oder irgendwas worauf ihr Bock habt. Oder kann man so auch essen. Also wir machen Tapsika hoda. Und binnen wir sind absema zama ganz einfacher und super vega chebun. Ah nee, das sieht das aus. Jetzt wie umay umut khwar umut gozerkaz normal heka nach umut. Die schmecken wirklich übelst gut. طب هالو أكون قوتيش فاما زما تبسينك دبكة بما يجناو تبسينك بو هذا دقيقة كي بينش قاخش خوي حتى جو من البرقة مرة ولو شكليوا معلومة مهو البرقة مرة مهو زو تشيكي وين هي بهتر شكليوا ولو خشك تشيكن هي خشك ترتشيكن هالو ونجي تشيكن فيجا تشيكن هسانينا هندستان جويزي بكلكا هندستان جويزي ما تشيكرن وبزكا سبيكا هيكي وشكر اني هرسي معزمة والله مبتشكك خويجي بردانافي و die sehen so aus אז יקיבקם ג'ימנה תקחואר כזה יקיבקם אמס פיישי תחוזם פוטו צ'קי נו כזיס حياة شيبونا ونبينن
Die sind innen so fluffig. Dwena tanekbel, mei. Pus noqtay tanek tschenakn jbergo nava zwab meni. Mayim heschwe, heschla jbergo mtschiki qalen tschekren. Überhaupt nicht trocken. Schön Genau, man knusprig. kann ein bisschen dick machen. Da kann hallo tschiki lob nava hesch tschena bi hallo. Ilom av pasta Hindistan جديد جوارة تشيكن إن شاء الله بدلي وتشيبو بنها سانينا ونجي تشيكن بجربين الشخرا وتشتاز نعجبين أجوارة نابجم ومخ يدن فالناخ Ja. وحتى جارك دي بخاطري وأمانتي خدي Abonniert uns weiterhin, unterstützt uns bitte weiterhin, liked, teilt die Videos. Bis zum nächsten Video. باي باي